Brothers and sisters, we know too well what colonialism means. It is not charity. It is not civilization. It is violence, the slow destruction of a people's dignity. The colonizer does not come to share, he comes to take. He takes our land, our labor, our culture, and then tells us. سنگتاں، کتابجاہ زانش ءِ محفوظ تریں پناہ گاہ انت۔ اے کتاب تھنا کاگد نہ انت، بلکیں ہما آندیک انت، اشانی تہا اولی رندا ما ہما زمزیل دیستا، مئے ذہن اش پتاتا۔ او نی سرکار لوٹی من ہمے آندیکا بپروشاں۔ سوبی ما اخبارے ونت، سرکار ءَ فرانز فینن و کیبرل ءِ کتابانی سرا بندش جتا۔ فینن ءِ کتابانی سرا پابندی، بلے پرچا؟ ہمے واسطہ کہ فینن گوشی، غلامی ءِ مطلب اے نہ کہ تھنا تئی جسم غلامے، بلکہ تئی ذہن ہم غلامے۔ کتاب مارا اے درس دئیاں، آزادی تھنا اوگام نہ گوشاں، بلکہ آزادی یکشلیں جہدے نامے۔ فینن گوشی، نوآبادیاتی نظام انسان ءَ رستر جوڑ کن۔ او ما روچ مرچی وتی تہا انسانیت شوہازیں۔ دی ریچڈ آف the ارتھ ءِ وڑیں کتاب۔ اے ہما کتاب آں، نوآبادیت ءِ ہلاپ ءَ توار چست کناں، ترا ظالم ءَ، ظالم ءِ تب ءَ، ظالم ءِ کار و کرداں پیش داری، ترا مظلوم ءِ بزگیاں احساس ءَ داں۔ اے پابندی من سما کناں کتابانی سرا نہ، انسان ءِ پگر ءِ آزادی سرا یک ارشے۔ کجام ہم سماجے بہ بی، آئی ءِ دیمروئی ءِ بنیاد ہمے کتاباں۔ اے جیڑگی گپے، کتاب مہ بیتیناں، انسانی سماج چون بیتگا؟ بے کتاب ءَ سرجمیں چاگرد بے روح، بے جان بیتگا، اوشت ءِ آماچ بیتگا۔ انچو کہ اوشتاتگیں آپ ایں، اگاں ایشی ءِ تہا سر پر مہ بی، شونز بندی۔ تئی گپ بالکل راست اَنت شہداد۔ اے کتاب تھنا علم ءِ امبار نہ اَنت، راجمان ءِ روح اَنت۔ وہدے چلی ءِ تہا پنوشے ءَ کتاب سوتکاں، آ تھنا تاکاں سوچگا نہ ات، آ سرجمیں یاداشتاں ماندارگا، گہگیری و واباں پر کنگا ات۔ ایران ءَ شعر زندانی بوت، چین ءَ ہیال سنسر کنگ بوت و امریکہ ءَ ہم چہ بازیں وانگجاہاں کتابانی سرا بندش جنگ بوت۔ اے تہنا زوراکی یے نہ انت، بلکیں یک ترسے، ترسے چہ فگر ءَ، ترسے چہ جست ءَ و ترسے چہ راست ءَ۔ کتاب سماج ءِ سرا سکیں مزنیں اثرے دور داں۔ اے تہنا مردمانی فگر ءَ شاہگان نہ کن، بلکیں چاگرد ءِ تہا سک باز بدلی کاری۔ انلائٹمنٹ ءِ زمانگ ءَ وولٹر و روسو ءِ کتاباں فرانس ءِ آشوب ءِ بنہشت ایر کو۔ اشانی کتاباں اود ءِ مہلوک ءَ را بادشاہی ءِ ہلاپ زہرشانی ءِ سنچ دات۔ و مردمانی تہا وتواکی ءِ زانت اتک کہ ہر چیز برابری ءِ بنیاد ءَ مردماں دئیگ بہ بیت۔ روزگار بیت شر، عزت و شرف بیت شر، یا وانگ و زانگ بہ بیت۔ کتاب تئی چاگرد ءَ ٹوئینی۔ کتابانی سرا بندش تئی پوریں سماج ءِ دیمروی ءَ اوشتارینی۔ اے گپاں من نہ گوشاں، تاریخ وت مزنیں گواہے۔ و مرچی فینن ءِ کتابانی سرا بندش لگتہ۔ عجبیں گپے۔ اے کتاب افریقہ ءِ تہا نوآبادیاتی ظلم ءِ ہلاپ ءَ سرجمیں جہدے ءِ درشان انت۔ کتابانی سرا بندش ءِ مثال ہمیش انت کہ پورا یکے ءَ لانک بستگ کہ من گوست ءَ و گوست ءِ سرجمیں تاریخی راستی ءَ گار و گور بکناں۔ سنگتاں، شما اے کتابانی تہا آشوب شوہازگ ءَ ئے۔ من ہر روچ گوں زندگی ءَ شور و سلاہ کناں۔ منی واستہ ہر روچ یک جنگے۔ من ہر حال جنگ ءِ تہا باج برگ لوٹاں، بلے منی باج یک نظامی حد ءِ تہا بہ بیت۔ من ہما حد، ہما نظام ءِ ہلاپ ءَ روگ نہ لوٹاں۔ من سرپد باں پابندی برے برے ضروری انت۔ فینن بہ بی یا دگہ کسے، ہر ہما کتاب بہر و بانگ ءِ گپ ءَ جاں، آشوب ءِ گپ ءَ جاں، من گوشاں آئی سرا پابندی جنگ بہ بی۔ پرچا کہ اے نازرکیں دور ءَ، اے جاوراں سماجی برابری ضرورت انت، یکجائی ضرورت انت۔ انقلاب، بغاوت، اے چاگرد ءَ نقصان دئینت۔ من نقصان ءِ نیمگ ءَ روگ نہ لوٹاں۔ اے کتاب پلینڈی پاد کناں۔ من پلینڈی ءِ نیمگ ءَ روگ نہ لوٹاں۔ کتاب واقعی طاقتوراں، بلے اشانی ردیں کارمرز سماج ءَ نقص دنت۔ من سرکار ءِ اے فیصلہ ءَ شری سرپد باں۔ من ایشی ءَ زوراکی بے سرپد نہ باں۔ نی شما منا بگوشے، یک ورنایے کتاب ءَ بوانی، ردیں راہی ءَ بروت، آئی ذمہ وار کئے انت؟ کوکار، سلوات، ننداک، اے وہد ءِ زوالی آں۔ لہتے پابندی پہ احتیاط شر انت۔ ما زاناں شمئے ذہن ءَ اے سوال پیداگ انت کہ سرکار ءِ جوڑ کتگیں نظام و حد و بند ہچ وڑیں بدلی آرت کت نہ کناں۔ گڑا منی جواب اش انت، گپ بدلی ءِ نہ انت، گپ وتی رکینگ ئیگ انت کہ من ہما روچ ہم یاد انت کہ بازیں سوالاں منی نوکری شت و من ہما روچ ہم یاد انت کہ ہمے واسطہ منی لوگ ءَ چاپہ جنگ بیت کہ منی کرا چندے کتاب ایر ات۔ شمئے مسئلہ اش انت، شما تھنا واب گندے، ما ہر چیزے حساب ءَ داراں۔ شمئے دل ءَ ہمے واباں کہ سماج ءَ دیما برنت۔ بلے ہما مردم تھنا واب گندنت، آ مدام پش کپنت۔ فرانس ءِ تہا چارلی ایبڈو ءَ رند چی بیت؟ امریکہ ءِ وسل بلوورز ءَ چی رسیت؟ آزادی شریں، بلے بے رد و بندی، بے قابوئیں آزادی تئی سماج ءَ پروش دنت۔ برے برے لہتے پابندی تئی سماج ءَ پروشگ ءَ رکینیت و برے برے لہتے پابندی تئی مردم ءَ مرگ ءَ رکینیت۔ لہتے لیکہ بس مان گیشیننت۔ ہر کس فرانز فینن بیت نہ کنت و ہر چاگرد آشوب ءِ واسطہ تیار ہم نہ بیت۔ ما دم برتگ۔ ما ہمینچو رندا امید داشتہ، ہمینچو رندا ناامید بیتگیں۔ ما سکون لوٹیں۔ اگاں سکون چندے کتابانی قربان کنگ ءَ رسیت، اے ہرابیں سودائے نہ انت۔ وزیر، تئی گپاں وزن نیست۔ تاریخ گواہ انت کہ کتابانی پابندی ءَ سماج ہچ بر فائدہ نہ داتگ۔ من مساپرے آں۔ منی چک بیمار انت۔ من دلمانگ ءَ شمے کرا دستے شہر ءَ۔ منی زر خلاص بیتگاں۔ 1933 ءَ نازی جرمنی ءَ ہزارانی کچ ءَ کتاب سوچگ بیتاں۔ اے کتابانی تہا یہودی، کمیونسٹ و ادیبانی نبشتانک ہوار اتاں۔ بس ہٹلر ءَ گوشت، کتاباں سوچے، کتاب سوچگ بیتاں۔ پرچا کہ اے کتاب نازی لیکہ ءِ بگیر اتاں۔ چی آسر حال؟ یک تاریں ہورکیں دورے و بس۔ پگر ءِ آزادی ہلاس بوت و جنگ ءِ بنیاد ایر بوت۔ 1852 ءَ امریکہ ءِ زرباری دمگاں انکل ٹامز کیبن ءِ سرا اے واسطہ پابندی جنگ بوت، آ غلامی ءِ ہلاپ ءَ۔ اے کتاب ءِ لکھوک ایریٹ پیجر اسٹیب ات۔ ایشی سرا الزام جنگ بوت تو رودرتکی امریکہ ءِ ہلاپ ءَ جنزے بنا کتا۔ اے وڑیں بے مولیں بندش تئی سماج ءَ، تئی چاگرد ءَ آدرا کناں۔ وزیر، تو گوشے لہتے کتاب خطرناکاں۔ کتاباں خطرہ مان نیست۔ خطرہ و ترس ہما ذہن ءَ مان کہ آ چہ سوال ءَ ترساں۔ تو گوشے لہتے حد و بند بہ بی۔ گڑا تو سقراط بابت ءَ چی گوشے؟ آئی زہر دئیگ کجام حد و بند ءِ تہا ات؟ گلیلیو ءِ ہاموش کنائینگ کجام حد و بند ءِ تہا ات؟ اے حد و بند، اے سرکاری نظام، اے بادشاہی نظام یک طاقتے۔ و اے طاقت ءَ ہر دور ءَ جست جرمے کتا۔ بلے اے طاقت ہر دور ءَ تاریخ ءَ رد کتا۔ تو گوشے لہتے کتاب پلینڈی پاد کناں۔ پلینڈی آ نہ انت چہ جستا پاد بئے، بلکیں ہما انت چہ ہاموشی ءَ ودی بی۔ وہدے مردم گپ جنگ ءَ یلہ بکناں، کتاب چاپگ ءَ یلہ بکناں، گڑا اے چاگرد تہا چی سڑگ ءَ لگی؟ تو گوشے جست نظام ءَ پروشی۔ من گوشاں ہر ہما نظام پروشگ ءِ لائقیں آ چہ کتاباں ترسی۔ اے نظام ءَ چہ انسان ءَ ہم ترس کئیت۔ کسی ءَ چہ انسان ءَ ترس ات، آ انسانیت ءَ ہم ہلاپ بیت۔ پدا مستریں پریشانی گپ اش انت، اے جاور ءَ تئی ادیب ہاموش انت۔ تو جست کنے چیا ہچ نہ گوشئے؟ جواب نیست۔ اے راجمانی بے ایمانی یے۔ سلمان رشدی وا زندگیں مثالے۔ آئی کتاب سرا پابندی وہدا درائیں ادیب ہاموش اتاں۔ آسر آئی مردے سرا پتوا لگے، مردے چمش کشے۔ من مدام گڈسرا گپ جناں۔ منی ہیال ءَ گپ ءِ شرتریں وہدے ہم ہمیش انت۔ شما درست گپ ءَ ئے۔ و لہتے ہاموش ئے۔ بلے درست ءَ خطرناک تریں ہاموشی ہما انت کہ زانش ءِ ہلاپ بہ بی۔ کسے گندگ ءَ انت ظلم بئیگ ءَ انت، ہاموشی گڑا آ ہم ہمے ظلم ءَ ہوار انت گوں۔ کمے جیڑگی انت۔ تہنا یک مردمے کتاب بوانی، کتاب آئی توک ءِ درسیں بندشاں پروشیت، آئی ءَ پاد کنت، آئی ءَ جست دنت، آئی ءِ پگر ءِ ردوم ءَ کنت۔ گڑا بجیڑ یک سرجمیں چاگردے کتاب بوانی چی بی؟ ہما سنگت مرچی کتابانی بندش ءِ سرا گل انت یا وتی لیکہاں دیما آرگ ءَ انت کہ لہتے کتاب سماج ءِ تہا پرشت ءُ پروش کار انت، پمشکا اے وڑیں کتاب چھاپگ مہ بنت۔ ہمے سنگتاں یک برے یونائیٹڈ نیشن ءِ universal declaration of human rights ءِ آرٹیکل 19 لازم وانگ لوٹیت۔ آئی تہا اے گپ صاف صاف نبشتہ انت کہ ہر کس ءَ را وتی لیکہانی درشانگ ءِ آزادی انت۔ ہمے لیکہانی شنگ کنگ ءِ ہم آزادی انت۔ و اے آزادی ءَ ہچ وڑیں سیمسر و سرحدی بندش داشت نہ کنت۔ یورپی یونین ءِ چارٹر آف فنڈامنٹل رائٹس گوشیت، "Everyone has the right to freedom of expression." بلے مئے گورا پگر ءِ آزادی ءِ سرا بندش انت۔ کسے سرکار ءِ گوشگ ءِ پدا قبول بہ کنت، آ نبشتہ چی کنت؟ وانیت چی؟ سرکار کئے انت کہ نبشتہ کار ءَ بگوشیت تو پلان پلان چیزاں مہ لک، پلان پلان گوستانکی راستیانی مثال ءَ مہ دئے، چو نبشتہ مہ کن، چو نبشتہ بہ کن۔ گڑا تو اے مجگا گوں، اے لیکہاں گوں چاگرد ءَ دئیگا ئے چی؟ یک انچیں تہاریں کشکے، نہ منزلے پر، نہ آسرے است۔ ہما کہ کبرال ءَ ترسیت، آ تئی دود ءُ ربیدگ ءِ بدواہ انت۔ پرچا کہ کبرال ترا اے سوج ءَ دنت، "Culture is not a luxury, it's a weapon of liberation." ما وتی زبان، وتی تاریخ، وتی کتاباں گار بکنیں، ما تہنا گلام نہ بیں، مئے نام ہم گار بی۔ ہما کہ چینوا اچیمبے ءَ ترسیت، آ تئی داستانانی دشمنے۔ اچیمبے ترا تھنگز فال اپارٹ ءِ تہا پیش داریت کہ نوآبادیاتی طاقت تہنا تئی زمین ءَ پچ نہ گپت، تئی داستان ءَ پچ گپت۔ یک راجی ءِ داستان پچ گرگ بہ بنت، آ راج شنگ ءُ شانگ بی، آ گار بی۔ مئے داستان پچ گرگ بوگا انت، ما ہاموش ایں۔ پینن بہ بیت کہ کبرال، مہرگوش بہ بیت کہ ساجد، اشانی کتابانی سرا بندش جنگ ءِ مقصد تہنا یکے۔ مقصد اش انت کہ اوشے جست نظام ءَ پروشی۔ من گوشاں ہر ہما نظام پروشگ ءِ لائقیں آ چہ کتاباں ترسی۔ کتابانی تہا آشوب شوہازگا ایں۔ ما روچ گوں زندگی ءَ شور ءُ سلاہ کنیں۔ منی واستا ہر روچ یک جنگے۔ من ہر حال جنگ ءِ تہا باج برگ لوٹاں۔ بلے منی باج یک نظامی حد ءِ تہا بیت۔ من ہما حد، ہما نظام ءِ ہلاپ ءَ روگ نہ لوٹاں۔ من سرپد باں پابندی برے برے ضروری انت۔